ويقول قالوا علامك غادي اليوم شيبة. الله. توك شباب ومالين وجهك الشيب، ان كان شيبك فاقد لك حبيبه يوم فقدنا والليالي تجاريب قلت لها وكبيت خبثه وطيبة، لو الهوى ما هو حرام ولا عيب شيبي فراقه للعلوم العجيبة، لان خاوي عند عود العراجيب غابوا وغيبتهم علي مصيبة، وفرقتهم ما فيه شك ولا ريب، والموت خصم ما لقينا طبيبه، علة نحر ما تنعرض لا لطبيب، والفقر غلقها عسى الله حسيبه، واللي ما شاب بوقتنا اليوم ما يشيب، لا صار تقدير الرجل غير جيبه، من لك تقدير يا فارغ الجيب، حي يجيب له المكاسب نصيبه، وحي نصيبه لا يودي ولا يجيب، وتجل يا اصحاب ما هي غريبة، لكن الغريبة اللي جفوك المعازيب، والرزق غير الله ما حد يجيبه، اللي يجيبه عالم السر والغيب، ولا لو ان الرزق يوخذ غصيبه، ما الفقر هان مفتلين على شنيب، ولا كان حدتهم ظروف صعيبة على خدوش ما تعرف المواجيب، القل قطع القريب وقريبه، ورجل بلي مال كله عذاريب، والمال يعطي الرجل طنخه وهيبة ويقال له ذيبان وهو ولد. الله اكبر.